دل کي ٽانڊن مٿان ٽچڪڻو ٿو پوي. فيصلو ڪربلائن جو ٿيڻو ته آ. اسان کي جيڪا ستي پياري ويا ته صبر ڪيو، شڪر ڪيو، اسان جو جواب آ ان شيء جو. تڏهن ماٺ ڪري ويهنداسين نه شڪر ڪري ويهنداسين. ها جي ها اهو ڪيئن ڪنهن جو آهي ته اچو ته جنگ جو ٽيون حرام خور اٿو ته پنهنجي اٿو ته پنهنجي سنڌ سنڀاليو جن به حرامن حق کاڌا آهن ڳچيء جهلي ڳالهايو اچو ته پنهنجي ديس سنڀاليو. اسان کي اها شيء ڪرڻي پوندي ته فيصلو ڪربلائن جو ٿيڻو ته آ. پر قيامت تائين ترسڻو ٿو پوي. ٿا چون ديس دشمن کي نيت بڇيو. ٿا چون ديس دشمن کي نيت بڇيو. جو کنيو جو کڻن بڇڻو ٿو پوي. جو کڻن بڇڻو ٿو پوي. جو کڻن جو کنيو بڇڻو ٿو پوي. مون کي مسجد مندر ۾ وڌائي ڇڏيائون. آئون اڪثر دوستن کي اهو ئي شعر ٻڌائيندو آهيان ته جڏهن نبي سائين تي وحي جبرائيل نازل ٿيو هو، اسلام جو نئون نظريو پيش ٿيو هو، ان وقت نبي سائين سعودي عرب جي سرزمين تي هئا. هڪ رب العالمين ٻيو رحمت العالمين، پوري ڪائنات جي لاء رحمت العالمين. پر رحمت العالمين سعودي عرب ۾ ويهي چون ٿا ته جنت جي هير سنڌ مان ٿي اچي. بابا جنت جي هير ته سعودي عرب مان اچڻ کپي ها نه جتي نبي سائين جن آيا اهي سرٽيفڪيٽ ٿا ڪڍن ته جنت جي هير سنڌ مان ٿي اچي ۽ سنڌ ۾ ان وقت هڪڙو مسلمان ڪونه هو، راجا ڏاهر جي وڏن جي حڪومت هئي، ڪافرن جي حڪومت هئي، پر محبت واري ڌرتي هئي. اسان ان عظيم سنڌ جا وارث آهيون، اسان ان عظيم سنڌ جا پٽ آهيون، اسان کي پٽ ٿي ڏيکارڻو پوندو. ان شيء جي ساک کڻڻي پوندي. انگريز چوندا آهن do or die, now or never. جڏهن ان شيء تي سوچيندؤ نه ۽ خصوصاً مان اڄ مون کي اڄ مان سدائين انور تي ڪاوڙندو هيم منافقي کان سواء پر يقين ڪيو ته انور هي ڪم جيڪو ڪيو آهي نه سڄي سنڌ جي اديبن کي ميهڙ وارن جي اوڀر پيڻ کپي ته جي سنڌ جو فڪر سنڌ جي ذڪر واسي هينئر اديبن کي ڪرڻي اٿو سنڌ جي جيڪي سرڪا پيا آهن جيڪي سرڪا پيا آهن انهن تي بخاري وانگر ٻيو نٿا ڪيو ڀلا ههڙو ههڙو ته ڪيو انهن تي هاڻي ههڙو ههڙو ٿيڻ کپي ته يا ته اٿو يا ته اديب جي ڪرسي خالي ڪيو. ته مون کي مسجد مندر ۾ ورهائي ڇڏيائون. پارسا، پيشوا سمجهڻو ٿو پوي. ۽ سمنڊ سارا اکين منجهه اوتي رکيم، لوڪ آڏو مگر مرڪڻو ٿو پوي، ڪير ڪنهن جا جٻائي اگهي لڙڪ ٿو. ڪير ڪنهن جا جٻائي اگهي لڙڪ ٿو. پاڻ سان پاڻ ئي پرچڻو ٿو پوي، ايترو جيئڻ لئه ڀوڳڻو ٿو پوي ۽ دل کي ٽانڊن مٿان ترسڻو ٿو پوي. الله تعاليٰ سڀن کي خوش ڪري. هائو لاپرواهه آهيون، هائو لاپرواهه آهيون سچ آ، هائو لاپرواهه آهيون سچ آ، پنهنجي دل جا شاهه آهيون سچ آ. بيشڪ. ٿي سگهي گمراهه آهيون سچ آ. پر سنڌي ڪوئي به بي غيرت نه ھئا، سنڌ ڪنھن جي پيء جي ملڪيت نه ھئا. جيئن.